السلام علیکم دوستو، بھرا کیا حال ہیں؟ ٹھیک ہیں؟ اڄ دا ولاگ سٹارٹ کریندے سے۔ ساݙا یوٹیوب چینل ہے تے تساں یوٹیوب چینل تے اساں ویندے پئے سے اڄ سواری دا، سویلے سویلے فون آئے تے اساں ٻاہر اچ ویندے پئے سے تے بہاولپور ویندے پئے سے تے گݙی چلائی ٻیٹھوں۔ سردی کافی ہے، ہیٹر چلیا پئے تے ہݨ سردی ساکوں محسوس کائنی تھیندی پئی کیونکہ ہیٹر چلیا پئے گݙی وچ۔ تے ساݙا کم ہے، اساں گݙی چلیندوں کرائے تے، رینٹ تے چلیندوں۔ تے ساݙے واسطے دعا کیتی کرو سو بے شک۔ تے چینل ساݙا سبسکرائب کر گھدا کرو اور گھنٹی دا بٹن ہے، اوکوں دبا گھدا کرو، مہربانی کیتا کرو۔ تے ٻیا دوستو، ٹھیک ہو، خوش ہو، فٹ فاٹ ہو؟ دوستو، سردی تاں کافی ہے، کیا کرو، روزی کرݨی جو ہے۔ تے روزی واسطے نکلے ویندوں، ساݙے واسطے دعا کیتی کرو۔ تے اتھوں چیسوں، سواری چیسوں، مطلب اتھائیں پہنچسوں تاں اتھائیں اتھوں دا ماحول ݙکھیسوں۔ تے جیویں جیویں ماحول ہے تہاکوں ݙکھیندے رہسوں۔ تے ساݙے نال تعاون کیتا کرو، ساݙا چینل سبسکرائب کر گھدا کرو اور گھنٹی دا بٹن دبا گھدا کرو، ٹھیک ہے نا؟ یار ٹھیک ہو، خوش ہو؟ تے اساں اے حالی کچے دے علاقے وچوں ویندے پئے سے، روڈ بالکل سنگل ہے، کچا روڈ ہے۔ تے ہیندے وچوں نکلسوں تاں اڳوں وستی شروع تھیسی، اتھوں اساں چاوݨی ہے۔ تے ایݙو ہے کوئی 1 کلومیٹر دور ہے۔ لیکن اساں ویندے پئے سے تے اتھاں بارشاں نے مسئلہ ٻہوں تھیندے تے اتھوں ونڄݨ دا رستہ کائنی ہوندا۔ مجبوری کوں ساکوں ٻیا ولا کھا تے آوݨا پوندے۔ تے ساݙا گلا کوئی خراب تھیا ہویا ہے تے ساکوں کھانسی تے نزلے دی کجھ ہے۔ اڄ دوائی گھنسوں اپݨی۔ ݙیہدے پئے وے یکا کچا علاقہ ہے۔ اور سنگل روڈ ہے، اوکھیاں کار اتھوں ویندی ہے۔ اے ساݙا سئیں ہک بندہ فارم تیار کریندا رہ ڳئے، ہݨ اوندی فرصت ہے کنا، فارم اتھے کھڑ ڳئے۔ تے کہیں بھائی کوں ضرورت ہوئے تاں فارم وے کرائے تے مل ویسی۔ 3000 چوزے واسطے فارم ݙیکھ گھنو۔ صرف چھت پاوݨی، باقی کم مکمل ہے۔ فارم کرائے واسطے ضرورت ہوئے کہیں کوں تاں او آ سڳدے۔ ݙیہدے پئے وے کچا علاقہ ہے، مشکل نال اتھوں ویندے پئے سے، اے کھݙے نے اتھوں نال۔ تے بالکل۔ تے ماشاءاللہ اتھوں دا فصل ہالے چنڳا ویندا پئے۔ تے کݨکیں ہݨ نسردیاں پئن۔ تے بس مہینے ݙیڈھ ݙو مہینے تک کݨکیں اتھاں آوݨ پئے ویسن۔ ساݙے نال روڈ ساݙی مکمل تھیندی پئی، گݙی ساݙے سامݨے تے، تے روڈ بݨدی پئی ہے۔ تے مشیناں لڳیاں پئین۔ روڈ دا برا حال ہے۔ اساں ہݨ اتھوں روانہ تھیسوں واپسی دے گھر توں۔ اساں ہوٹل تے ٻیٹھے، روٹی شوٹی کھاؤں، ولا روانہ تھیسوں گھر۔ ہاں، بھائی صاحب۔ ہاں، تیرا اللہ بھلا کرے، ہیڈ کراس کرا۔ ابا تے آون نانے مامے، اساں نہیں ویندے۔ تھوڑا کل آ۔ ریتا سلاد ٻیا گھنو جے کافی ہے۔ ہیں؟ ریتا سلاد استاد چاہیے، آن ݙیو۔ جا، جا۔ ہیں؟ گھر ول ونڄو۔